da sonio. Dulo di oggi e dada, toto e cura fine. Shabele. Adalla gota ovio, toda racti derio, el mica da sonio. بسم الله الرحمن الرحيم كلنا معنا ونعكسنا داوريال هلكان وتلفزيون الشبع اللي حرمتي سدحه مغالده مقدسو waxaad ku soo dhawaataan barnaamijka deerada shabeelle oo hadaha iyo kala aad ka daawataan muqbaahiyaha shabeelle caawa barnaamijka waxaan xoog ku saari doonaa oo aan ku falanqeyn doonaa maanta oo kale 1996kii 22kii Oktoobar dalka waxaa inqilaab kula wareegay ciidan military kadib dilkii loo geystay Allah u naxariistay 15kii Oktoobar madaxweynihii xilligaasi Cabdirashiid Cali Sharmaake oo magaalada Lascaanood lagu dilay dalka waxaa reesul wasaare ka ahaa Maxamed Haaji Ibrahim Ciigal oo isagu markaa safar ku maqnaa inta aan la helin madaxweyne bedelan madaxweynihii la dilay ayaa dalka inqilaab waxaa kula wareegay militarigii markaasi 19 sano ayaa laga joogaa caawa oo kale markii inqilaabkaasi uu dhacay 20 sano ayuu dalka markaa ay xukumeen ciidanka militariga ah same iyo xume wax ay ka tageenba waxaan rabnaa caawa inaan falanqeyno maxaa lagu xasuustaa 20kii Oktoobar 1969kii oo markaa ay la wareegeen ciidanka militariga guud ahaan dalka Soomaaliya barnaamijka ayaan qodobkaas doonaynaa inaan ku falanqeyno maxay kasbadeen ciidankii militariga ahayd shacabka Soomaaliyeed sidee u arkayeen iyo weliba waxyaalihii laga dhaxlay militarigii dalka la wareegay waxaan aad iyo aad ugu mahadcelinayaa oo barnaamijka caawa ila falanqeyn doona muddada hawada uu ku jira Dr. Maryan Haaji Cilmi oo markaa ka mid ah qoyaanada Soomaaliyeed gudoomiyihii ugu horreeyay urur haween ah oo la dhisay 1927kii dowladdii kacanka Dr. Maryan sidoo kale waa marwadi Ismaaciil Cali Abakar madaxweyne ku-xigeenkii Jarnaal Siyaad Barre sidoo kale waxaa la joogaa Professor Axmed Caraaye Cumar aqoonyahan Soomaaliyeed Professor Soomaaliyeed oo siyaasadda falanqeeya oo dhiraandhiriya taariikhdana wax badan kooga wax badan qora akhriyana dadka daawanaya barnaamijka aaladda Facebook gaar ahaan kuwa ka daawanaya qaybta hoose ee aragtida ama commentiga lagu reebo ayaad aragtidiina inagu reebi kartaan si aan idin kugu akhrino dhammaantiinaba soo dhawaada anigoo Cali Cumar barnaamijka idin soo saaray si guudaan u gudagelaynaa Dr. Maryan aan ku bilaabayaa Dr. kusoo dhaweynayaa marka xigta waxaan rabaa inta aanan u gelin dowladdii kacaanka 69kii ka hor 60kii dowladdii jirtay maxaad inoogu sifayn kartaa bismillaahir rahmaanir rahiim الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم دولة دي لحظاً كي أنا وحباً كمشي كرو وحان هاي قف دالي يرأي لكن ما دام عن سياسة دكب حي عن معرفة قرال بدن إي ريسيرش بدن عن سمين جري دولة وحي هذه معرفة كل سن قبيل وقبيل لغسو قلو وحينا هذه مد عن كرايتيريا يعني أقونات aan lagu soo galeynay baarlamaanka 120ka ahaa ilaa mahallaha wqooye waxa ahayd dawladaha afrikaanka oo markaa bilowga ahaa ee gobolnimada helay habkay ku dhaqmi jireen ayay ku dhaqmi jireen inay maaratay maxuu ahaay xisbiya badan sameystaan in maxaa la dhahaa waxyaabo historical oo la dhigi karo dawladdi Aadan Cabdulla waxa ka mid ahayd markii OAU la abuurayay 63 oo maaratay la yiri dawladda maxuu ahaay oo ayuuda abuurtaankeeda inaan la taaban karin xuduudaha xuduudihii isticmaalka dawlad walba dawlad kale haysatay Afrika marka waxaa lagu qasbanaaday inaan la taaban anaga waa ka baxnay shirka dawladda Soomaaliyeednay sababtoo ah waxaan inta ku heesaynay wajeeray calanka hoo iyo maaratay dawladihii maqnaa marka basically dawladdi 9 sano wadanka waxba uma eeg tarin
لكن وحي آد إيه آد وحي جس empowerment كوسا ما يساي سدي هي دجال لوجل اللي هاي أو سومالي قلبت إيه وشير إيه لول كان لسوع اللي لها أي وقت جود كله مية وده وقتها 1964 إنه عبد الرشيد علي شرماركي يرجع عنا وانكفودينا جع عنا وانكود دجال ما ينا وبري إلقال لسوق علي حق وين أي بحيان أي قال نود دي بي مارتيق محو هاي روشك يدولدها شعقة دك النود دي بي أي هاي دك أو ربيبة إن أي جيت كسر جلان أفريقيا سدي كوبا دي أفريقيا نود بحيان مال أي كسر جلان بالرادين أيين مارتيق شعقة ده وحين هلين محو هاي مدحوينة عبد الرشيد علي شرماركا ما مدحوينة يعني آدم عبد الله إن empowerment كسر ما يعني إيدنك وح كل يوم لقى حسوسا كرو وحي هذه أرنتا واحد development إمجرين هرمر إمجرين وهرمر إمجرين أرنتا سون بيجيو مركي دمبو أي بقول حسب السماستين ويعني تياس وكسب الدون تبع مركي دمبو إنه انقلاب ودن كقدر أفهم بيجي أنت سأل واحد سوستا دكتور سوا ما سنتاي واحد سينا يا بروفيسور أحمد بروفيسور محاكو دريسا كهر الدلكا انقلابك قابكوها أنت بدن هرت دكتور سدى أي شيء تي نسيك روح بدن أي نقول تلمانتي دولتي أنا وحنا سلها هيد كهيد الوحي اللي هتسدح سفوق أو عن حد عدكو جاري كعدكو جاري كرتائس نجري دونين هدي أي صوب أحد الدولات كلام جرنا عيو وحكم إذا كو ودن كحتى برد الرهادر نقالهان بعض كلنا نقالهان ودن كو يوسن كورين مركز لكن دتك سومالي دتس دور تأي هين سومالي وحي هيد دولتي كلية أفريقانا إس ديمقراطية وشقيسة برجع جرتي وكو أمانين شرك عالمي غاودان قرى الله كسو بحجري هذا عالمي غاود دكومنتيا أي كقر جري إن سوماليا تهي ميل لسكو دورتو أو فود لغو كالهارا أو أن وح أوليس إيه ديبا أوسن كجري ميدا لبادو إيكو فعناي وحي هيد ما أهين ملاح دي برغا جوكتين ملاح مركي ماشا كتاغان لو ملينا أي إن علاد سوكاية لغلاي واي دورة شادة أكون نقولنا دورة شادة قاب كي أهيد أم واد ماني ساهد لحن كدورة شدة لعذي قاب كقول لعذي يو لليش يجرت أي واحد دوم بنت يحوجنيت لما أرجع ليرة هذا أديك أنا دوم حوجا دورة شدة كبعد واحد سك جعنتك آدم عبد الله الجوسي سد حسن دورة شدة لبعض ودورة شجع لآدم أفر سنة لسي دورة شدة حدنا عبد الرشيد على قول دورته سقال كسنة مركا أنت هس أي سو هز جليسا حنوجي ذا سومالي سد عدوك تعرض لحد دم بمقدجة وجدالو عن سومرني وحوي حكم سياسات يودجال سكيا يانقلني أنا وحنا من سنة هي هذه دولتي ريت كهاد يجري له هاد وقت دار سومالي علاها سكية إذا بتوين كأي شيء مجري لهن مركا وحيابها يكون أحسن وحيابها يا كم ويا وما سنت هاي سجال كيس سنة هلك سنة كيس سوقد بينا دكتور مريم كعان كبا يمد مدحويني هي للدليل مركو يصور نقضي الزارة محمد حاج إبراهيم قال يصور نقضي لو مسوقين أفجن بيجي أدعي كعانك ودلك مو بهنا مام هرتا إن مو بهنا هرتا وحكاه الرئيس وحي دعي دعوي كدعي إن دولة محولها صومالي وحي كوبيس كريس نيت قبيل يعني مدحوينها إنه نقض هوية أما داروت براي منستر كان نقض هوية وحا كلية أو حق دارة لغو سميه وحي هذي دولة دي الصومال لانون غو صوبيرتي وان اكوتي يعني عدالت آنا نهيلين إنه وحل السيو وحاكا لو جري استرونج فيلين أو قبيالد إيه حوق الدلكة إنه وقف كست انقلاب إسكس مين كرو نول بو وحو كوتي جناي محو هاي قبيلك وكتر سنة واجرتي مرة محمد سياد كويري عبد الله يوسف أن انقلاب دقنا وكو قصلي بكوس وحيد بيس كو هذي ترايب لما سمين كرين محيكو هلين مركا فسيلتي بضم بي دول كعانكي او هلين وحاكا كو إيه دلك اللي دي لسات شيء اسمه دحويني سوماليا وواحد عن بريسيدنت هون دعين هورنا قد إن مارتي وواحد عصب أي كو هذي يا إذا كان وحو جري قانون دقاي ودن كهدي أو لقل مو دباتة أما إريري إنه استيد إمرجنسي قالي كرو قفصنا كرا الدلك وقدم ويا لحوق الدلك لما دا قدم هدينا نشرين ديل كان مدحوينا iyo marti qodobka state of emergency sheegayo oo to dawladda Soomaali maxuu ahaay kaanki maxamed siyaad barre aad buu ma aad buu ka adkaan lahay inay inqilaab sameeyaan
لبدا شيء أي بس هذي انقلابك سببته محو هاي لبعضنا وحي هذي هبين كي برلمان قالت كدعي ولبعضا وحو هاي مركب مدحويني لسوء أسي وحي هذين وبرلمان كصدم بري ورئيس البرلمان كقبته ومركا دور الشلة قالوا لكن قالوا ذي مارت عبد الرشيد وكذا شيء وحي دمعين إنه وحي إنه تهاي دحل العمل وحي رن دور الشلة قالوا ومسبقر لا ونحرسته هلا قد يقوم مدحويني أرين تابوقي كذا عي الصبح أسك الله قصور نقضي برلمان كبوقي كذا عي أي أفس اللي تدقري انقلابك انقلابك إنه داو وولينا يجو أك إن قبيل يكون فديار ما قرن إسا يجو أك إن محو هاي حو قدل كهدي دباتتي ما ذا أو دولة أو مذات إني حق له إني دافعات تاسي كوسو غلانوان انقلابي ذن أفريقيا كذا عي أما أمريكا كذا عي وحن كوح إسبيرستي أو أي غم أرتي مبدأ هان محلا كو كو كل ماي لكن تم وحي هذي أنفرسين سركم ساس وحلي رادو ساسق انقلاب كي كذا عي ذلك مو بحنا والله هذا نادى ويدي صد يعني وحن هاي أردي دي تلياني كنت بدو شام عذا كصوب حذو ويلجين كالتشر ريفولوشن ويلجين أنا كده قال لما جرني ديتاتورياشا ما قرأت إغلبية أدب اللغة دجال لما جري، لكن مرمر أديك واتكو قصبنت هاي إن هذا أقلاطه، هاي إن هذا أقلاطه واتكو قصبنت هاي. وحد يكرى إنقلاب لو ما بحنا لكن change of government والله بحنا، إن الدولة ده اللي بدله والله بحنا. وما أنت هاي، بروبس أروح الرباطن أي كذا واحد سي دكتور إيه سلام، ما إسكو حريك الرأي إنقلاب كده عي دلكي الله ونحرسه مدحوين عبد الرشيد. واحد جرور تدد فر بدن وهرق لحد لي يدكومنتي بدن كقرن سفارة مريكان كإسومالي يكون سال بقوله هذه سجال كي دكومنتي أقرت أجره ويلا أركيف يده واحد جرى سفارة تلاني كدكومنتي أقرت يدنا كل جود وحي عدينا عيان إن ديلك مدحوينها حساس بكت وين يكجرت شكي إن دد كسو شقية إجراء دولدنا كترسم مر كانوا أركت ذا واقع با وما أركت إن مدحوينه لسكمر دمن ولا الدلي إن أفر ساعة الصبح إنه سوى الله سعنا الجميد حرمت الدقمة ذا هرتي إذا إنه جلنا خبو ماشى قذاء يتعلق هي ردة للجدري مر كأرين أساسينيشن أو الجسو شقي أو شرقال أه أو الجسو شقي ومدحويني قرن كأنه الجدرو الخبي أي هذا أرين تعصب مر كذلك كعذون كأما با انقلاب كسميه يم مسؤول كمسيرة باع ويأمه قن كران أنا وهذا ما حد يجين كره لكن ويأمه قن كران ده كيس بدل كدونه أي هل كسر كجود بينه ama mar yana seenaya aragtida ma qabtaan maraya aniga lama qabo aragtida waayo waan kamid baanahay muxuu ahaay ee golaha sare kacanka in waxa la hadal hayn jiray dawladda yaani siyaad barre iyo ciidankiisa iyo waxa la hadal hayn jiray in allah uu naxariistay sheekhi abdirashid cali sharbaarke oo lagu dilay aana qabeel مقرت دور جرنا أي دعذي يقولون أسرع السديارنا يو تببر كجرو يوم مين ربنا إنا يلدعان ومحوا هاي بدن حمر حتى كلن تي مركا بدنا حتى مركا دحقة شو قبيل كم جرتين وهي آمن سنين إنا دجال قب مهرت محوا أنا قبائل وكده حيسي عبد الرشيد على شمال جلب كوكر الشيء اسمه محمود يو ننكي واحد دلي على سليمان تاسنا ورشة كاسنا وشيرة وأيضا سيدس أي تهاي هادانا توهم كان هادا بروفيسور أوشي جاي آد بأم قرايا مرنا ما دعدي مدحوين محمد سياد برا يولي بقولي سراء كعان إن أي كهلان سويه ديلك مدحوين عبد الرشيد إسكبر يلان سيدا هادا الله شيغينا أنا ذا قبيل أي دوشة كسارة والله مرك هذا أديك هفرت الدولد أقرب ستو إلا ذا بدن نوال لي هذا أمام بدن نوال لي هذا هاي رنتي كأن كان أنت وقبت الدولد قبت ملا إلا ما أنت اللي حذن كي مركي لا قصور بالعبو لكن وإما كران تون كا هذا دات في رستو أدون كردن مدحويني ياش سوجري ما قال الدلي وركو common sense we cannot مديه كرنو أصلا بقولي سرك عن كدلي وح أقعد أقول لو ده فيرشن إن إسمه بريالي لكن إسمه بريالي إن صومها يا إسمه بريالي إسمه بريالي بركي باور كأيجا هست باور كأيجا هستي وإسمه إيه بريالي مركه هذا قالت كمان هذا كتوم كتوم كقابة أو بروفيسور كبو كبيديا
وأنا أقول لك أنا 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 إن ذلك انقلاب وكذا عمل التريجنا وذلك حكم كيس لوريه ذلك مو بهنا لا إذا سألك ما يوم بهنا أنا وأركت له انقلاب وحواي ذلك هداد أركته ومد ميلدكن وحيابها أساس كو أو حكم إذا إن ومد داس كونستيوشن إلا هذا هاي لقبة بعدي أما أفتيد دويني أما دستور أما شيء بلشود هاد بوح الغش هذا سوماليا أما أفريقيا ذلك مذا هدي عيلن كيسو يرهذان annagu mar rabno constitution-ki Soomaaliya lixdankii aftida loo qaaday ee waxaan rabnaa inaan shuruucaan annagu madaxeena ka soo saarnay aan ku dhaqanno hadii sida yiraahdaan dalkaasi wuxuu ku dambeynayaa dal fashil ah waa laga yaabaa inay sanada hore ordaan ama wax sameeyaan ama wax isku dadayaan laakiin mustaqbal ma yeelanayo wadankaas marka anuu waxaan qabaayaan darada ugu darada Soomaaliya soo marta inay ahayd imaashii xukunki askarta ee berigaas taasuna hadda dhalkeedii aan hayna maanta dibkeedii iyo rafaadkeedii iyo waxa aan ka joogno maanta aan arkayno anuu marka waxaan qabaa qof kasta soo arko doorashaduna hadda qofkii way iga xogaalsan tahay xaqiiqatan laakiin haddana dadka mustaqbalkooda iyo maaratay badbaadadooda waxay rabtaa falsafad siyaasadeed oo dhisan taasoo keeni karta in mustaqbalka bulshada ay wada jiri karto waxaad ka dareemi kartaa haddii military ay ahaayeen dad karti leh institutions dhisi kara wax tari kara dalka mustaqbalkiisa badbaadin kara maanta Soomaaliya meesha ay joogto ma gaarin waxay ahaayeen kooxdii ugu waqtiga dheereed ee Soomaaliya soo marta 120 sano waxa ay ka tageen maaragtay waa isaga jeedaha burburkaas iyo waxa hadda aan ku jirno oo aan soo kaban la'na waxa waayay waa aafadii iyagu ay ka tageen oo ninkaas mas'uulkaana uu ugu sareeyay marka aan aragtida aan ka qabo waa taas uma baahneen waa taas waa yahay doktor Ismaareen waxaan rabaa su'aal baa inta badan la isweydiiya golahi kaanka sare inta badan madaxweyne maxamed siyaad barra madaxweynihii noqday aad loo wadahay la hadalhaya hadana waxa la yiraahdaa fikraddi ka dambeysay inqilaab dalka inuu ka dhaco madaxweynuhu uguma horeeyay waa laga horeeyay ogaal baa ahayd maxaa noogu sheegi kartaa een horta waqtiga aan ka hadlayno waa 1969 haddad ogtihiin adduunku dhan waxaa jirtay waqti leexo oo inqilaab wax liira ma garatay adduunku dhan Latin America ka bilaaw adiga dowladaha democratic oo maxuu ahaa baarlamaanada le markaan ka saarno third world markaan soo aadno dunida saddexaad waxay ahayd common sense إن إنقلاب لا سمعه. دارين قودوها. ها حزب جشوع قد ومحوها هاي سوفيت يونيون لأن هني مركز سمينا إنقلاب عمل بيه هذا وريفولت بوبولار على إيران. شعب كاك عدون لو سمعه. مركز هرتو 1968 وحاس جري جري أنا جو حان حسوسا أقول لك سان هيرس يونيف محوها هاي ميليتري أكاديمي أو في محل يونايتد كيندم أو كبحة. أنت إسكو جروب هاينو أفريقيا. كل انقلابيه سمعين ما قرتو موجد سجرت وايد وفن ايي هاجرت ما قال دنايين ما صح سنايين another question وانذر question لكن ان لا غفيري وا سده او يري ما رتي ان بصور احمد بصور احمد انا وحن كغه دوناي كعان كغ او 96 وحو قبتي ولغيدنا انتي قبتين ولغت سومالي دولت كو دقاقدو قبتي ما جيرين example baan ku sameeyay hal mar adigoo raali waxyaalihii ay qabatay waxyaalihii ay ku saxnayd iyo waxyaalihii ay ku qaldanayd ba waan ka hadli doonaa waxaan rabaa fikradda qof bay ka soo maaxatay inqilaab dalka inuu ka dhaco maxamed siyaad barre sarrig muu ahaa horta maxamed siyaad barre nimanka inqilaabka oo ku jira liiska ninka ugu waayelsan buu ahaa xuseen kulmiya ku xigay oo horta qofka waayelka ka aqli badan oo ka taliyay ciidankana uu ahaa maxuu ahay dhalinyaro badan oo la shaqeyn jirtayna waa jirtaano salaad gabeeraha ahaado ismaaciil cala bukor axmed salaam daf group oo dhalinyaro la shaqeyn jirtay oo very close u ahayna waa jiray aad ugu dhowaa laakiin inqilaabkan wuxuu ahay circumstantial wuxuu ku yimidbo ayaga ganuuskooda iyo war inqilaab ma sameynaa iyo kan ma ka dhacnaa anigu credit badan ma siinayo laakiin waxaan ogahay facility badan ay heleen inuu maarata asaga ka dambeyna waxaan ku sheegaa korneel la far badan baa jiray dhowr iyo 30 korneel koloneli wuxuu kala baxay Cali Samatar waxa la dhahaa kulmiye
محيط يشيك عبد الله فاضل يعني انت كلا وحو قدري راشا لفوف مركا انت فيلد ايو سميستي تاس مركا محيك وتفسينيسا انو انقلابك وده مستر مايند اهاي اصيف ويا ارى كتاس بروفسور كاسين هيا بروفسور هيا اما يعني وانا نسان هاي بصور سوا كراع سان هاي ساقو حو هاي فادا ميكر كو هاي قفك هوش السمي ساقو هاي بعد كو غان كرتا دا دكومنتر قديب قو نغطو ورئيسي عبدالله يوسف بحيا جرو بعد كو غان كرتا نقرال اي سو سارتي ورقيسك عانكا كينيا الدنيشن اللي راهدو بري قاس اي سو سارتي وعبدالله يوسف ان محمد سياد بره او طبان سنة مدو كدو وكو فكيراي انو انقلاب كاس سمي ملتريقا دولادي ديموكراسي اهد شروع ده دستور كا وبسنانا حتى برد الراتو قبيلها كل سناتو ماشى إنه كسره سيادو تي ودن كي يقول نقد ودن دكرته وحلوه واحد دكرته الله ملحوين وعوض وجيفنا بريو صباح ورغد وسك قراء قف على الدلو قف على التوك قف على السود وقف على الدلعسي قف جكذا هلا كقاضو وعسكر دكرته أم كسر عدا بس ولكن عن شرعية الدولة ذي يوح ومطلقه مع مول كرو أن كسر إن لقاته أسجد كاسوقات سؤال سان رواينا ميت كلي لحد جوا كجوب بايا إسلا إنقلاب كي يعدي كدم بيسو على هذا الصجو أحد أنا هو جان كي عيدا كا شح ذا يو هذا الحين تمر كلي هذا الصجو ولا جقبضنا نكي الصجو كان تيس كنت لهاي هالو صلاة قبيرة أرنتاس دكتور اسم ما وحن سلك وقت كرنا إن أرن قبيلة هاي بسم الله الرحمن الرحيم هرت وحى ماشة وضن كمرك للا وريجي وحى بربوري سيستم كي دولة لقوية قينة وها لجسلتيف كي جوديشري كي هي إكزيكوتيف كي وحى ما ملاي قال سرك عام وحليلة شق إلى ما تنقف ما أهم كونستيتيوشنالي ما قرتي لكن باور كي أردن أي لا وريجين باور كي برلمنتاري جها مرك محا إيمانية وح إيمانية إن محوها هاي وحيابها قاركوت سيدا هذا نيجا إيه ويدينس إنه وأسرع وماستر ماند كها ده اللي يردي إن ولا إنقلاب كل لسه ما يصير وح هو مضح بدنا صلاة قبيرة ما قرته يعني هذا مفير إنه كونفورتا صلاة قبيرة يعسمان شاله والربارت كوماند جو بها بين كا عبد الله محوها هاي محمد على سمتر يعني ما كان رير وقوي ده marka een mar hadii powerki la tirtiray waad garan kartaa marka culayska ka imaanayo waxay siiyeen all power inuu asaga sameyn karo maxaa kamid ah amnesty wax la yiraahdo waadqa amnesty afiskuut amnesty adaa la haliir ma garatay salaad gabeer arin lagu xiro oo lagu dilo oo lagu toogto ma olin baash marka runta uu hadal وهو juridically marka sharciga fiirineyno waxa la yiraahdo flagranza ayaa jiro waa inaad qofka you have to cut red handed inuu inqilaabki sameeyna laakiin dhuxdhux oo badnaado socoto oo badnaad rag oo gabay rag ka dhashay ayaga ugu darna oo soo basaasay maxamed siyaad bar marka unconstitutional buu ahay dilkiis sharci ma ahayn sharci ma ahayn laakiin maadaama la siiyay amnestiga oo la siiyay ayuu ku takrifalay balama fara badan uu kaga baxay oo maxamed siyaad barre uu ka qaaday oo ay ka mid ahayd aadan cadde inuu siyaasada dib dalka ugu soo celin doono maxamedna marka uu ka baxay waxyaabaha soo soosay qaran baa laga hadlayaa qaran baa laga hadlayaa inqilaab baa dhacay wax kasta waa iman karaan qaladaad adeer aadan cabdulla in la xirma ahayn laakiin raggii hal mar inta la wada xiray ee villa soomaali la geeyay buu ka mid ahaa ma fahmaysaa niman kaan meel cad ka madow waxa waa inqilaab bay qabteen ayaga powerkii qabsada ma garatay salaadna wuxuu ahay the mastermind ugu weyno inqilaabka dhigo laakiin haddaad ay weydiiso sheekooyinkii inqilaabka la waday maxamed siyaad iyo gabeer ma isnecbaayaan waa wax secondary ah ma garatay qof walba qofku ma aragtay power weyn yahay asaga gacantiisa ku jirtaa laakiin inay qalad ahayd in la dilo oo ku sheegaya ما قرته واي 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 واي
أنا واحد نسدي كرا أرت وقت في عنا يهلين وهذا تون وين يس موقتا ووقت ضل جبران كرا وايد كويل واتنسى ها كويل واتنسى نو أنا واحد نسليها وحابي ومع قول سنة قبتها وحنا كم ذها قحطيجو كله جرجر كي قحطيجو أنا سليها كعنك من الطريق إنه ما أرت وح وين كقبتي يعني من سنة هاي وين الذذالين حقيقة مركي ما أرتي عن شيغو sidoo kale qoristii farta Soomaaliga kale iyo sidii ugu dadaaleen iyaduna inkastoo hore loo soo bilaabo aadan uu ka soo shaqeeyay bilowgeedii laakiin haddana isku daygoodii iyo dhamaystirkoodii waxay ahayd maaragtay arin military oo lug weyn ku lahayd ahayd een waxyaabaha kale markaad fiiriso een meel kale oo anigu hadda aan dawladda militaryga aan maaratay wax amaan aan uga raadin karo iyo muuqdaan umadana waxyaabaha ugu muhiimsan waxa kamida dadka ma waxaa loo dhisaa anuu hadda properties-ka iyo hadda dhaqaalaha hoose wadanka in la dhiso waxaa ka muhiimsan in umada la dhiso dadka in loo dhiso in qaranka iyagu leeyihiin in dalku iyagu leeyihiin in mustaqbalka dalkooda iyo dadkooda iyagu leeyihiin hadii dadka loo dhiso in ma aragtay ama ay qof u sacbiyaan ama ay guul wadeeyaan waxa waa dadkaas waxay noqonayaan dad liita marka dambana dagaal sukaya gala marka isnaan ilaa umada samaysno badbaado uma samaysno iyo ma aragtay iyo aqoon uma samaysno marka aan waxan qabaa labada qaybood markii ma aragtay la fiiriyo oo si sax ah loo fiiriyo anuu dadka aad uga soo horjeedaan kamid ah nidaamka askarta iyo waxyaabaha wadanka ka sameeyeen inkastoo aanan weynayn qaxootiga iyo farta maxaa ku dareysaa waa qaxootiga iyo qaxootiga afka labada waxyaabood waxay ahaayeen oo kali ah labada waxyaabood labada qaxootiga waa ay qabteen cali waad xaqiraysaa kacabkeen anuu weli waxaan aaminsanahay waad xaqiraysaa kacabkeen waxaan aaminsanahay waa run ay daday way iga xoogaalsan tahay waanu hadda dhinac uma riixi karo laakiin waxaan aaminsanahay in tusaalahan aqoonta xilligii 9kii sano oo dawladda raidka iyo xilligii 12kii sano oo dawladda military aqoontu waxay fiicnayd 9kii sano maxamed saad barre tusaalahan iskoola badan u sameeyay oo maaragtay tiro badan laakiin tayo ma lahayn dadka ka soo baxay aqoontoodu way liidatay maaragtay markaad fiiriso qaabkay wax u baranayeen iyo sidii ku soo baxayeen iyo macallinkoodu sidoo u yahay markaad fiiriso laakiin 9kii sano hore waxa waaye markaan fiiriyo way yaraayeen ardaydu macallimiintuna way yaraayeen laakiin dadka soo baxayo waxay ahaayeen dad tayo leh aqoon ahaan dad tayo leh oo wanaagsan ayay ahaayeen doctor Mariana aad arinta isugu celin lahayd cali aniga hadda waxaan ku tilmaami karaa kacandiid biriga dhihi jirne qofka maartay kacanka ka soo horjeedo waa jira maya qofka horta waxa fiican قالوا وحي ترى give the benefit of the doubt يعني قفكو وحو قطي نشيخ وحي قلضه وقدع عي نشيخ وحن كون شيغايا كعانكا كان وحو قبطي الدولة قبطي فجر مركان ليا هورتا مركي قوه رئيسة اي كود واقين اني ودن كلا وريقين وحي كدقين قولها وسير ردا او بيرغا دالين يردا سومالي او بي اج دي هولدر اي ماستريت أها نيمد وزير هذا كله وانكوش هذا دولة بالترجع وحي وكيلتي قالوا وزير أو متعلمين وحي لقب طيبة مركب كوت المامية هذا واحد ترى واحد والله ما قبل ما لا بيحب دولة سوق واحد ترى معه هاي أفسومالي فرت سومالي قا فرت سومالي هو one of the landmark أو يعني دولة دائما سمسي إن الله يحب الحق iskooladii oo dhan free bay ka dhigtay contingency is no problem ba aha adiga waxa tiri 96-dankii 96-dankii inta wax baraneysa waa yareeday laakiin kan wadanka oo dhan ba tacliin la baray waa ko maxay ahayday waa intii aniga waxaan ku sheegay ilaa 75-tii ilaa 75-tii kacanka wanaag ma ahane the only mugdi waa dilkii salaad waxa sabka ku jirtay maamul sab ya وانت صفك عنك وجرتي تضعت الشنتي تضعت الشنتي الا سقال اللي احنا كان كاغا ودا وحن كو كلا غوغوينا يعني اي سده حبك او اها اولولي فر سومالي قال لسمي بعد علم بال لسمي مخو اهاي جامعه العرب لو در سومي مخي دي تعليمتا اي عافيماتك كل فري با لغا دغاي ام بين تيبا علي ما هو صح سومان جيف ذا بينيفيت ذا دوت وحبطن بي قبتين oo aad iyo aad remarkable u ah magaaladan xamar oo anaga ku nooleen oo ku barbaaray yacni kacaanka maalintu qabsaday ilaa hadda wali waad fiirsanaysin waxaad dumiyey USC baad dumisay
سواء قرتي ماها يعني سيد الله بيصي ما يهرب تي أشياء قادم يعني مجال هذا حمر سيد الله بيصي أو كأنك أدرسي كأنك وحول لها الربا هذي بدنا وحي هذه الدولة ده هلا قدم بيو أو ما قرتي أو أفريقيا لن أقدم بيسو محلها الميلتري كونتينجنس ديسن إلا 75 كي وحي أسعتي سي حولي إيه أو بوبولار إيه أو محمد سياد أسقى مقع مدحوين النمو مهاني أو نفراها كل شيرين وانا لو جيدا مقالة دي ولي أستامة دي مارتي كعان كانيتو مقالة دي الحمر دهولد دي كعان كمهاني إتكالو الاستمالة إلهي دي لقبقها يعني وحوا وقفك هذا نعبنتها هي أنت وحوا البنجات في البنجات مركزاس الله باهية ويا لا وتم مركزاس لا هاي وحيا لا هذا أنت المامين أما أريمة هدي بدها هاتو أما أريمة قدها كعانك وسوه وي وبكوشة غيا استاج بولية لما يلا بتنسن وسوه استسمع استاج بولية from 69 إلى 75 بومين بيه هذا دين أول بوه أما أريمة دي بد أما أريمة قدو وح كستنا وهلا قفت سوف أقرأت ما لكن regression قرما ودعي وقرما بارتي اللي باتده تمدي وقرما تاسين اللي سوي ديها واي اي واحنا رأى بروفسورة انت هذا دكتور رسل الشيغي ما واحنا اسكا إلا تلي كرنا كلية واحد المامتة فرتي اللي قرأي محالي رأى قحوتي أريمي دبدي وان اقنا هيرك انك قرأي او دكتور رسل كده واجي جامعة عربتا اللي قبيري سياسة أريمي هدي بده أدلو أبكي ملتريقي أدلو لسي نسميه محلي هذا إسكا واحد لسا هذا قوته فرت دور سدوا واحد برشان يا لقارسي إلا ميق انتبع سلب كي كسو بحي سيسكو برع أو برع تاس حساب على فصل الله السديدات يدو هدا قيبتي قيبتي السديدات كليا كبحضا دوكسي سرعان قارن يا انت براشد بيها سيدة تاريخ لانكوها ينو iya sabuurada loo dhiiba miiga loo diri jiray Soomaaliga bar ama bar aha inta soo idin oo gasho intaas cali waxaan rabaa ana horta aadan uga duwanahay hay'adada een sababtan waxay tahay een qof kasto horta anigu dokumentiya aan akhriyo inta badan daweyn ma jiro way dareemay dokumentiya aan akhriyo oo ajnabi Soomaaliba ee Soomaalida ka qoreen iyo inta garaadkiigu la eegayaan isku daraa anuu labada aan sheegay idadii ku celisay doktorashada ku celisay waxay ku dartay kaliya bacad cilinta iyo arintii ahayd arimaha dibadda horta arintii arimaha dibadda kaaga hadla waa buu cilmiga aan baxay oo lahi farsoomaaliga yaaway waa may waa soo galay oo miyey la garsi barnaamijkii aan hadlo waa waqtigan qaatay marka arimaha dibadda waxba laga maqlan Soomaaliya bar Soomaaliya markii ugu liidatay arimaha dibadda waxay ahayd markii militarigu joogay maaratay wax weyn oo maanta ururka jaamacadda carabta aan galnay markii laga reebay bis wax weyn oo maanta gool lagu sheegi karo oo saarad arimaha dibadda Soomaaliya ay soo haysa ma jiraan si academy u baar soo ugu oh my god waxaan rabaa marka inaan ku daro arinta ah jabhadihii iyo maartada wixii wadanka ka dhacay oo kale waa doorashada maarta idada ay soo qaaday anuu waxaan aaminsanahay jabhaduhu waxay ba ahaayeen naf-celis badbaado maaragtay naf-celis inoo ah ummada Soomaaliyeed hadaan nahay ayaan u arkaa maxaan siyaad barre dalka markiisii hore sidaad wada ogtihiin wuxuu ku yimid sharci darro ku yimid lama dooran wuxuu ahaa een hal booliin rag xalaal ma dhashay Soomaalidu dhahdaa isagii aan la dooran haddana ma ogtahay wax maanta aan mustaqbalo ka tagana ma jiro dadku laba shay ayaa laga fiiriyaa adduunka dawladaha Greek-gii hore aan u naqan waxay islaahan jireen waxa la yiraahdo system of government oo ku dhisan ama noble peoples waxa la dhaho ama waxa la yiraahdo ma aratay een royal families ka waxa la dhaho ama inay xukun boqortooyo ama xukun ugaasiyo in la hoosta dowlad kasta oo Greek waxa lagu qiimeyn jiray markay meesha ka baxdo maxay ka tagtay markay la qiimeynayo criteria lagu qiimeynayo anuu waxaan aaminsanahay maxan siyaad barre dowladdiisi waxyaabaha ay qabato waxba ka tilmaamay hadda laakiin waxaan aaminsanahay inay ahayd ayaan darada ugu dareedo Soomaaliya ay soo martay inay ahayd haddana sababta aan isu aamin laanahay oo ninka garowga kasoo jeedo san xamar guru uga gadan karin oo wixii ugu yilana uu gadanayo kii hargeysa kasoo jeedana san xamar guru uga gadan karin wuxuu ku lahaa inuu ugu gadanayo u guuraayo waxa waaye dhibaatadii uu isagu ka tagay waaye haddii dadka Soomaaliyeed aysan wali fahansanayn wixii xukunkii askarta iyo dhibaatadii ay dalka uga tageen inay faa'iidada inoo sameeyeen iyo dhibaatada inoo sameeyeen inay dhibaatadu dareed haddaysan wali definition aysan inoo saareen aysan wali inoo kala baxsaneen waa arrin in dhibkeeda la eeg waayahay waxaan aaminsanahay anigu jabhadii UC
واجوجي إن كستوا عنهم وحجرتون ركيز السوق قلنا كرسوق هذه كرائنها وحنا من سنة هدي سن يجو إيمان لهن أو أن دكتاتر كي كل قتل سكسيات بره أن ذلك لقى سعر لهن أو أن وحي وذلك كم نقولي دبعت ذي ذلك تيلة أن لقى هرتج لهن وحي أهان لهن مصيبة قرن مدة وقدر أن أي أهان له بربر كان السوق قرسين بربر وحنا من سنة هاي إني كالين مقلق مدة وقتين أنا سنة وما سنتها وما سنتها دكتور إيش سوحن ربع madaxweyne maxamed siyaad barre markuu xukunka la wareegay qudbooyinka ugu horeeyay hadalladu ka jeeday waxa ka mid ahaa in dalka uu ragaadiyay qabyaalad nin jacleysi wax isdoomarin musuq uu ragaadiyay hadana taariikhdi laga qoray sooyaalkii dib markaad u fiiriso oo khibradii ay sameeyeen waxa la leeyahay waxayba xoogaysatay 22kii inay laba jibaaranta ma ahane hoos uma dhicin sida mujaamalada afka wax laga yiraado ee raadiyaha iyo TV-ga wax laga sheego laakiin si guud oo hoose marka loo galo isdoomarin badan baa jirtay nin jacleysi baa jiray qabyaalad baa socotay qayb baa ka ahayd wax badan baad ogeyd horta aniga barnaamijkan aad cawdo dhigaysiin waxa bay ila agtaa cambaareen golihii sare ka caanka calayna marka axmedna wuxuu leeyahay ilmaan ahaay how can you maaratay evaluate adiga hadda ilmo tahay ودن كعانك أبا وح ولا أخريا تاريخيا أبا هذا أنا أسوي تجنات أما أنا أخرس أنا أخريا وأنا أنا أخرس أتكو قرتي أخرس كيو إسيات كسو قرتي ما قرتي صدق كان سنة ما كان رونت وهذا لنو إن قولي سنة كعانك سيدو أكسو استعدي أما هو شو حول جو ودي وهو لو جدو أنا وح لسك قرية لهن هذا مركان كلها لا يوحن كويري وقتي استاجس أياجرو استاج كن كل إسقال بقول إسقال إيو 1969 إلى 75 كعنك وحو أسعدي سحوله أو أيو جب هذا هدن إمارة موزمبيق أما أنغولا أما ساوث أفريكا واحد تبى برجر الدولة الصومالية بهت جب هذا هن إثيوبيا كأبور مدونه 75 أونورد ماشي اللي قبيلي جري ماشي على هذا واحد لهن power contingency on Africa don't could dominate green ani ga tas ana usoo taagan in loo sii jirtaal rabay maya adiga taariikh hadaan akhrin hadaan joogin oo taariikhdaas wanaagsan dhanka page ka wanaagsan aan akhrin waxba kama sheekartay kaanka kan wadanka wuxuu u dhisay si xawli ah si ma aragtay aqli gal inuu aqliga ka weyn waa u dhisay musuq su'aal waya su'aal baa weydiisay su'aasha waxa tiri المحو هاي دولة داس وحي كفانة جرتي دي ترابليزيشن يعني قبيل إنا ونجرين أنا أنا وحن كلها 1975 onward مركو باور كي قولها صار اللوريغي أو أساق كلغي أوتليي ومركو ديكلاين كوحي لسميشن تاسانو يا أي دي بودع دي محاكا بيدها قبيالة ده قبيالة دي اللي أهسي أو لسونولي محا يعني كعان كان داوع وين وقيستي ومركي وذا دادي لتوقتي يعني وحكوش يقع ستابس محا كعان كان يتو دولك أفكا وقلي مركو الدقال اون أفريكا راليك أهن أو أيودي أي راليك أهن وقضب كوكو قرنين أو قلي ما قرتي ديفرنت ستا وحيا ببضل قفك مركو وقت بضلنا جوغو أو أبسياد لقبضي دي تتارو نقونا مكو ديدني لكن ما دي كرتك عن كان وح ما قبل وقبت وقبتني صدق كيس سنة ده كان جب هذا أوردن مال والبتك وحاتري محمد سياد يدولة دي سا سبب واحد إذا كان عقلي جينا قفا سبب وأمية ما سبب سوى هاي سبب واي واي سكيورتي استابيليتي وش هاي واي نكا مركي اللي قريه ما لسه ما ينكرين ما قرت ورالي نكا وحري لكن هذا الستيل ودافعك عنك انت هذي وناك سنت ما قرتي يا انت دمبو حماتي اوكي واحد ترين قبيل دغالو يجب هذين يبلاي وسبي ولا لا قاري واحد واحد لا صدن كان سنه وحي صوماليا كدعي ملتري هي الله صارنا ما هي قبتين صدن كان سنه محل لها جب هذه جب هذه بر بر هي سوق هذه لو ان اوردر ما كنت دقاقين نكا وابا اذن كبحايا ما حوايو ديدن ريستور لو ان اوردر ما يكون سياحن جبهدوه إيه جبهدوه كونسيكون سيج سياد بركده شيء كده كسرتك مركي حلكو كسرتك مايا أبر هم بقاضتين
دولت بعد لسان ما هو هجاج وسن وضمك إلى يومنا هذا لبشي بلو ما هجاجين سوا وعن ربا بوينتك مكا كعاكا وحو صلحاني على بشيكين سياد بره وحو وضمك وقتك لبشي تاسو فقيمي سي إن دلك حل واهلو وعن ربا مدو إني فهمت موقتا هورت دادك وحقالك هاي دلك وكالات داك عالمين تصالة يو سيدي وكالات تصالة هان اسماعيل جمعاء الله أنه حريسته ninki founderka aha ee maarad saliga u aha muqdisho ma soo gaarin wuxuu ku dhintay maaratay roma ayuu ku dhintay mar dambe meedkiisa muqdisho la keen dadka marka waxa jiray intoodi wax galka heena qayb uu dilo iyo qayb uu xabsi galiyo dadka marka ma jirin qof institution sameeyay ma jir waayo dalka dhibaato badan uu ka geystana ka mid labaadna waxay ahayd arintii qabiilka waxay noqotay arin xirkaha goosatay noqotay midas waa ku raacsanahay ama laakiin sida hadda deterioration waa tadwaatan ishintu wixii ka dambeeyay ما يوي كلا غيب سيدو واسح وهذا نو لحد السنة خرى وهذا لا بده شيء وأنكو أمانة أنكو شيء لحد السنة خرى وقبت سمع لحد السنة خرى وحي كدن بيجي قول ريد مركا لبعتني كل سنة لحد سنة كرب كأنكو حوج يسوق غلطنا معنا بس ده سؤال وياي وما سنتهاي بروسالة دكتور راس وحنا روا وحاب نقطتي قدومي وهرى أورك هواينك هذا نقل دلنا جانوري 1975 حركي قويس كلا صوص عري qaladaadka ugu weynaa ee madaxweyne maxamed siyaad barre uu galay yaa lagu tilmaamaa dhibci madowba ay u qoran goob joog baad ahayd dhacdadeedu goob joog baad u ahayd xeerkaas maxaad ku tilmaami lahayd 75kii wallahi wixii lagu tilmaamay waa la maalay xeerka xeer aan laga fiirsanin buu ahaa sidaa ogtahayne yacni waxyaabaha qaarkood waxaan jeclahay cali إنه أحمد إنه وجاذ قلاداتك وحكم ذاها أنا وحن كنا واقنا إنا ناشوي هنت وذاك علمك كل سن يعني هنت وذاك علمك كل سن أو إسكمار تكرك الله قصو قبطي هنت وذاك فلسفة ولا الدار أو مارت محو هاي فلسفر بدن سمايا أنا وح واي نون سوشيالست كنتري وحن كنا وحن رعنا جانا يو دلال بدن نون كابيتالس بركات رام حيت شو إنا ميه واد ما فهمت قلادات بدن هلكا هو كدعي ان شرعيغان مد اي اما قبلها سومالي وباهناينا ما هو اهن وهو هاي شرعي او عربها دولتها عربيت سيدا سوريا اي يمن عدن هي دولت بدن هي اي مارتي كل دقائقين او هاي دات شيوعيين افر قدبو كتر سنا مركا واح كستون لا برارينا ان لغا فير صدا في عن دولت اسلام بانا هاي annagana gabdhaha Soomaali markaa ma buu baahneen boo inay maaratay ee sharciiga ku dhaqmaa ma buu wilisbana applicable ma noqon qaladaadkii ka dhacay darteeda afar qodob ka koobnay qodobka dhalka hadii laga tago saddexda qodob oo kale waa loo baahnaa dadkan iska furaayo ilmaha ka tagaayo aan masruufaneynin cadaalad darrada maxkamada ka socoto in la hagaajiyo ayuu saddexda qodob bulshada oo ku yaalay دولة دانيتنا دينتو آدى إغو يريدو واح تفسير يقال لي أنيقا مو أي كجرين قولها سارع سو واحا قرتي ما واحا لي رهوانكا أمير محوها يوناتي الناشن با كل دقاق دي سردك هوانكا محان قفت أهو سينا إيه ما يها شرعيقا نو أغلانو ورتتاسو كوي مدي lack of knowledge Islam knowledge ما قرتي باهي آن مركانا لو باه نيمبو ilaa gabdhaha iyo wiilasha Soomaali waa wada shaqeynayeen iskoolna waa ka wada baxayeen marka qaladaad baa dhacay markaan ku leeyahay wixii 75 on word ka anga qaladaad baa ka dhacay iyo inkaar badan ka dhacday taasa ka beddel ma garatay iyo dagaalkii Ethiopia lagu qaaday oo aanu ku saamaxaynin dawladii kale Afrika inay ku raayo you have got right ilaa soo ceshada dhulka xeerka intaan ka gudbin 770 intaan gaarin 75 ka maxamed siyaad مكلي يا كل دجنا حير كامس واحد يردد كله أو كتر سن قليه ولا ريحه نما وسيرها للريحه قلها ما يهن وهو هاي دكتور محمد آل الشيخ عبد السلام شيخ حسين ما قرتي نما أو جد قالوا دي بي أو إني كسر شقيا لي هذا ويرح واتقنا نما كاس أو شو إذا نأد ودرا ayaa dabada ka riixay laakiin cid riixdayba markaan runta ku sheego habeenkan u tago irbiri waa banaan baxina noo kaale sharcigu lama isku saarnaa waa la joojin karay asaga ma qusaynin waa inay wasaaradda cadaaladda ka soo dhamaato waa inuu golaha sare yimaado oo markaa laga
حماسد وردو مركي أشرا محاسينا أنا أقول سنو ساسي كتمت lack of knowledge أو دين دين علمي الآن وياه وما سنت هاي بروفيسور إذا سؤال شاس حيرك قويس ك 75 كي سلك مو أها بربر كي دولة ديك عنك ها ومسنا دكتور سد وكرع سنة هاي بنتي قاس سد وش بتي وعي دت كمركي اللي بتبهدين هاي وحلو بتبهدي يا أم ذي لبش شيء وحلو بتبهدي الدين توه ذي يدغن كوه ذا سمعلو ضد مسلمين أحد ناس مسلمين أحد ناس سنيين وعلى رب الشرع جا مركي لك يعني إن مدح وينه أمده وأن والنين وأن ضغنهين ونين مسؤولة وضيعة مر كان الله الدور طيب سرق الدم به كوي ماذا لكن إن مدحوينه أمده أن غضاء إنه جرتوا شرع يعني إنه يا شرع شو عيد شينا يروش يضل مدى وغوي كوريا يلا وغوت على جل وسنهين شرع أمده سو ماليد لا وغوت على جل مدحوينه يرجع كوه حيرنا ولا يرانا أبدنا مر كاسك وحكسوا برت روشك وما رت دغمة روشك وتي وحي جرم وعي إنه مدة عنو تاو مدة سلامة لو نبهن يه إن لجبت باديو وحيابها مبادئ الإسلام كأتاجها وحكم ده داد كمسلمين تاوح الله إلى عليه وحقومهم سن نفته وحكمهم سن دينت داد كوأن الله إلى عليه الدين تودا يشرف كودا يأسل كودا إن الله إلى عليه تاسع أساسه دولة هاد إنه جرتي مدي برجع جرتبه وحيابها أمد اللوب بعدين وح أساسه عقائد كودا ديني جاء هي علم كودا ديني جاء هي وحيابها مبادئ ده وديني جاء إن الله دوره قبلها سومالينا سيد هذا قرآن كود بأكتايو سورة الرجال سورة اللي رادكم ما تعلو قرآن كود عقول سورة النساء كتال صوت اسمه هاي تاي وشرف قبله اللي هو دين الإسلام ككرامين تاي شرفت قبلها سيسة مجرت الدين سيسة وسماوية مجرت حرسيو أدويه لنا مجرت قبله يجو قايون على القصة ورا بعلا شام بياشة يروح على متك القصة ورا إسلام كوا متك كلية شرفت يا كرامة أسوء اللي قبلها الدوم قالهم كوا مسلمين تاي وما سنت بروفيسور واحد ربع وكان قد بايا حير كاس سيد هذا بروفيسور كوشي دين الإسلام كا هير كقبلها أي جرسي سي مجر تشرع يكل أي جرسي نبي عليه الصلاة والسلام من كل صوت سارعي قبلها يران تلو دوم جري يقو يلي عصر الجاهلية ها عصر الجاهلية نبي كهر يلا دوم جري عمر بن الخطاب وكشي كان هيا يا وحي اللي قبل لي دوري تبنجرة أو تبنجرة أنت هو يرس أصو قبي أو أصو شلة أو سوق حي يا قد أقدوي ويلي قد كان قد عيو عرضة قد ككسوا بحضة غير كي يقتها وتأيك تريس آب عرق وهلا ولي أنا كانوا حقوة ذا ولي يا قد كنا نقوله وح يقوم ربضا مجرين ولي يا على داس إسلام كمال سرو ليك مركز في الصباح نسينا يا دكتور يا صدق هذا الهدى كور ورئيس أدب حسوا حتوش يكتئب إن مركل الله لأن يرادي كسهور جيسي تحير كاس مساجد دي استاكتي لو ذا الله إن محمد سياد بره علماء دي الصوماليات قيب كم إذا أسكو كيني لما أنتو نقويري علماء الله مجرئ علماء أسكو شاقيان الله علماء دي واقوان ورقي ووينا مقع لها أي كجران محاب أم لينيسا إني أهد لوايين علماء دي حلقة جوكتي لأن يرادا مركل لغا ريبو محيو هاللي وايين الدان كور راعيو لالي لها أولها صومينا أهين عانيقا واحد عن شيئا لغموه إيمان كارو هايي خورتو لالي يرادة عد شيئا سولة ديلي واحد ألا لوحي هاللايين بلا to be honest with you قلبتي قامي استمركو سيدا نيري ويري تومون إروع إيا نص مجرو هاده هايي محي هذا جمعيه الصبح هذي لأن يرد المساجد التجار ورقدي أو كوحد لي استدمنك أو سياد بالربيعي أو نشيل كم غنان أي كاخو بضيعين نين مدحوين أو مسلم أو معرفة دين الإسلام كهيستا يا ساوى هذي وحكى لي سمايان ما له طبعاً كان اللي يرو ما كان رنت الغوشة دينكم أي متيسر أنت كلو تكلم واجس علوم هذا هذا أنا قبل قاسيت مفهمينين واي وهذا وين لكن مركان دين تبرتي وأنا أركي قلت كل جري وتمر كان شيء قال لي هل نينه الله ولا واي وأنا علم هذا هو وينت علم هذا سكلي ما قلدمين the whole country ودن سو مسلم سو مهن the whole country ما قلدمين إلا قبل نام بحولي هذا واي دلي سني ما فهمت مركا واي لقى يبصدين أن قبى أنا قاعد أدان تفسير زمان
odayaashi biriga joogay oo scholars ka u ahay islaamka aqoonyahay ee haddi waayo cabsiya u diiday cabsiba u diiday waana la weydiin doonaa aakhiro haddii ay hadli lahaayeen la tobankan dhalinyaro haddii ay hadli lahaayeen oo la toogtane shuhadaa bay ahaan lahaayeen subxaanallah سوى إلهو يا هذا دب أسوأ عليه هو اللي توقعنا أنا كمد هالله كشخصي أهان كشخصي أهان مريم مدحوين محمد سياد برا انت قلت لك لنا يردان وابا إيريبا هاي وها إيري International Organization لنا نايستا سياد وسك سيداد دات كان ما قرتي أما حبسك اسك قداف هدلين عيد كستا أو تكتي هدلين وهو إيري ما حق هذه أنكو دافع هاي ديدس أياد لا ده والله لا قا ما بيستاهل أنا وير إن لو ده الغالب مركب واحد وادعين قالوا ما داسنا وين قدرناين شعبك الصومالينة دي بعتدي كل عدد 75 أول سوتيري أديكا سوتيري سوتيري إلا توداي إما سوى حبان هايستا دي بعتوين بدن به هذا حق الدينين لكن كعانك واحد ما قبتي إيه ما قبلنا الأسبوعي صرنا كعانك واحد قبتي كعانك أما international foreign أهاتو سياسة أما قدها أهاتو أما ودن كخروح دي سيبلع سنانتيسة أما إلمها تعليم تلبرع وح وين بو قبطي وح لكن رغي دور الريموت ومركو محمد سبات قبيالت ما قلت قبيالت دانو وحيابها بدنو كريدها هي كمتا مركو قبيالت راعي وحوغا باور كيسي أبي سياد أنكب بدنو ما قرتي ده قال الذي أو سكية وهذه وحياه بضم باردي وحي هذه إنه يسعسله مركو قص ده قال كديفيت كان قصر نقوله إنه يسعسله هذا اسمع عسله مركو وكان ما ارتجب هذه إلا ده قال ما صادف إيوه إسنام إيوه هذه قصي وات واي هاي وما سنت هاي بروفيسور كان سينا يا 75 وحكوا حيجي 77 تضباطني ده قال كلا لقى إيطوبيا صح هالشيء سوى حلس كوي دينا يا إن حلقة كوها بونيت إذا كمل الترجعها يتوبي إنه ده الأحمر برسول أنا استراتيجية أهم وحنا نسنا إن سن كوها بونيت أرد جب هذا واحد جرت حر ما دونه هاد وني مقتل ظاهر لي رادو قدومي وها تجعلنا ماشى كودي وقت بدنا كوجرتي جب هذا هس حنون كي بدنا يمشى يكون هيس يدنا نبي بدنا عدد كديجان كهستي وربديها وبدن معركتي ان تاسا marka waxay ahayd waxyaabihii oo consequence-ga u ahaa in meesha la aado Soomaaliduna maartay waqti badan ay ku haminaysiin dhulkaas heesho laakiin markii loo fiiriyo istaraatiijiyada dhabta ay jirto ama Afrika la fiican ahaato ama adduunka ahaato ama Soomaaliya cid garabka u naqan kartay heli karta ahaato Soomaaliya ma xisaabtamin ma aheen dagaalkaas in waqtiga la galo anay aragtideeda waxayna ahayd waxyaabihii maartay in dawladda Soomaalida maartay burburka meelaha uu ka soo bilaabay أي كم ده هاد؟ مركز استراتيجية أهم مفيقنين سومالي دو مركز إني إيطوبيا دقال كلا كلا. واي يعني. دكتور اسمح أكون دري 77 كي دقال كي إيطوبيا. مايا 77 كي ده سدة ما عرفتي وحونا كسبي. وحورتو international organization الرالي كتاي ما هي. أنا قدن مع السومالي ده نوال لو دربي. حتى واحد عدد الدولة دي روشكو أنا قعدت نقولي مركز إيه ده أنا قعدت أكون دكت إيطوبيا. حق أورك. أنا جو شرر جوجنا روسيا أي واحد يرهن from now onward اللي بدينا توين شيبان يدين سمعينا ده no more دقال واقعي لنا واحد يرهن 1963 ماذا حوينه سوماليا أو أيو كسب بحي أو عادل عبد الله برايم مينستر كي محو هاي إيش يا عبد الرشيد أو أتغي محو هاي برشلف يرني ممكن أو ماذا كا هاي إيش يا كروشوف يو after 30 years of armament ما هدنا الذي هن مدة قال مكرتان. مركا أستيل تقول هنا وحي كتي مدة الروش كنا فتيس أنا قاعد عن تنواي. هذا مركا الروش قاعد عن تقول قاعد دوك هير مجال كرت الدقال. يا بيركب باك أبقرينا. حتى واحد عادي مركا نقول كسومالي قلبي تقني أيو يرمش أكو شوك صدا هم سؤالنا أنا قلنا إلا هر بازيس عنه وكمركا أمل كركا للغد البضي مركا وحي هذي برنامج خلاص إيه، برنامج خلاص إيه أنا كان وينوس عصنة، ودني نما النهاية سي واحد أوجتها واحد كبر بري واحد تريها المحاب بربر كاني، يعني اللي بدي سومالي أسكت درسون تي، هرمر كذي بدي بودعي، ما فهمت، واحد كستجب هذا هس توبي على السينجري، تقولين كحتى أو دولة جا، أيه قال السينجري مفت،
مركا هرجيسي حمر مركا يمدوبين حق وحي يقولها يندد كذا دك سالسين جري هذا حسوسة أما هذا آخر ستين مركا لنا عكست مركا لقى إيوه بربر كاسيتو وحو كاني بربر لبعض أو إيه إنه السجى إسعى سلي هذا قف كنا مركا وحكومة دي سئ دراتو دراتو وحكوس دعاء دلو دلو بوكسي دعاء وقتا وحي كدم بي وحي هذا قبيل دس صادف لدقالب سو أروري صادف جرجوين وديب اسنم لدقالب يعني انت قد بيسين واح كلام مارتي ما يهيني واي هاي برسالك انا سين دونا 77 كي مركلي راد 78 كي اكو حكتي او فشل ما انقلاب كي لالد معصنا مدحويني محمد سياد بره تضبي التوان كي كورنيلا يا لدري او غورينا يا لدكي لغوتو هماي مركاس انا قم مدهي كرنا سي رسمي محمد سياد اسماء وحلقي عبد الله يوسف او بحسن هاي قاب كو وجهي لاينتي تضبي التوان كا كورنيل سيديكو قول موقتي أنا ما هي ويدينه. أهيه. أوكي. هرت السيدة دي ويدينه السؤال شاب قال ذا. أيه. دلني يرى مساجد كهذا الشيء. أيه. أيقون الدم بيجلين فلا جرانسا وحلي راجر. أيه. أيقون الدم بيجلين أي جيت كالجيو اللي توكتي. أيه. ميستاهلين سؤال شو هذا. نمان صبح دن سواق عي. إيه مقالة حمر جراعي. إيه انقلاب سميه. وأن برسيدنت انقلاب كهري مجرم. نمن كان فلاغرانسا لو قبطي فلاغرانسا مخي شيغيسا توش ورد قبايرونن فلاغرانسا كل عين ايا لا توغت مركا معقول ما اها الى 13 دليرا لا قبطي مغالداي سو غراعين وا دغالمين وا لا قبطي هدي ذا لو اوف ذا مارتيم او وينر دوله الصومالي با مركا برهان اها مركا يا لا دلين ما لا دادو وأنا ما سنتها برسالك ويديني برسالك سي طلباتنا جديدة طلبي تبغى كل اللي أنا قلت أرتني ما كان سنتها غير سنة هاي صوبت وحي هدنا كان الوقت كيسن كرمهن محمد سياد بر عد كستا ولد قالنت أبالي كل هذا هاي مارت أمد الصوماليات دي جودة كويا أما نفط هذا كويا لما كان والله قبته وارون شرعي جمر كهجرال مرسي سهاد إيد تورسنت شو جيس طبعا من سنة أنا هاين جيس ياشي بلاوي جبهة إني هاين أنا من سنة هاي ديجودن وها سيد الدكتاتور كلوقات كان لها إن حبض الجوردي كرو إن أمدة تسان مركي ده من واتي ورجل السعودي ولاية عبد الله إنه وقف كذا أنا مركي واحد قبى دت كهر دت سوم عليه ذا هاي إنه أنا جن قدمتي دولة دي من الترجمة مركي جرتنا عيد قرآن وكمدة من شرع إلهي شرع مركز تلانة غيب كسو قادت غيبتي شروع دي من الترجمة الأورنجري ومركز سوء أديجي سنكي كرسي وكوفة دي أي أديك سنة أي مركز أنا وحن قبعة ما. برضه ما وقت هاي الشرعي كان دلك توجه شدة. قف كسو من جوري أو السودان ككانه. لحد تمان قطب سمان. وحوالي لبعتني لحد أرتيكل. سلاط قبعة راكانه. مركب ما أهم وح كونستيوشن ما أهم. سجنوا قبطي. سجنوا يكون ده هذا. ممكن دمنها و و و. سجي يكون دليل. لكن ملص عطاء أحمد. نعم. نمن كان ملترقول ده جيسيار هاين. أنت الرق أي كسو دليل محل ده صمالي قلبه. إلا هرجيسة. إيرو يجرب كيسة، أنت أي مرة سبتاج وسمين السود دلين، ما الله سعتها، ما الله سعتها سدات تنسركال، سركال حجين غلظ ليرا، أول يرى هلا أبى المريو، يا أول يرى مركز السود استهجن هلا لايو، يا لا لا كويس يا برهلا، وكان يا هاي تليا إيرو هاي، يا تليا كهاي دول كاس، سوالف ليس، أرتل دوكيمنتي كقرندات كله ولا، سوايد، جرب جرب عصو مش، مايا. نمكي بتلينا ده هستو كدة قال لما نه هركوسو كتوكت ما أنا وحنا من سنة دت كسرت هذا دورشة شيء يسون ولا لاي لكن أنا دت كاسي مشاد بردلنا من سنة سدوا كلنا سووا حسمين جرو وحياه بل ضافيري بربجان واستعمال جري تصالة هذا محمد رجال بانولي هاي وان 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 وصلار كفرنا واستعمال جرو وحياه بل يراهدو قلوا ربع إنه لايو أما دت إنه لايو دونايا واستعماله يا بربجان دو فافين عيا هرتو هدي ماشى دبعت كتي معه وهو سعرنا يا ضد كله وحول يا أنا جميشي وحبيب كاس جيستي ضد كله جيست لكن دكتاتور كمركزته سي وكرسي جيس وسي جرو وقت كنا أول ده رئيسته فرسموين كأما تكتكيسك أو استعماله أي كم ده سقو فلك سقو جيستي إنه ما لك كله كلام رئيسته وسعر وما سنت هاي دكتور إيش ده فربنا بالقبطي جزيرة الجي ولا اللاي أنا أنت محله وش يكترها أرنتها أرنت فلحم بهذي
أرنت أنا إيوه كلفت أنا عرورتي ذي إلى قدام كأغبى حنا ويهات وعرورتي وري وقوي سواء قرت ما وحوي محمد سياد بره دولة دي سبري قد ما وحي نقطة كان دل كان نضاف كان يعني فرحة كبه هذا الدولة دي ما ديس رك أسرق كويت أيها يستسدو بدنا بابورك أكسنت كل عي كهرنا ده قلادات بدو بوس مانجر يدكتور نمو ما يقرأته إنا مدان بول حب مالي راهي فريم بار مصلحة ماش الصومرة والو أري أمره بحب حير هلا أروريو subaxiina masajidka sheekh al sufi ayaa xabada ka dhaceen oo eid bay ahayd 14 july magarad waxyaabaha ugu fool xun oo hadda adiga ka hadlayso dadka askara lagu dilay magaalada xamar waxa ka xun waxay ahayday dhalinyarada jaamacayn ah oo waxba halaynin in inta jasiiro lagu leexiyo oo la soo toogto waxyaabaha ugu fool xun oo rajimkiisa dambo oo baarixi garoobay markii dambo ani waa ku sheegay 78 wixii ka dambeeyay wax laga tiriyo mala kan mariyan ahaan maam adigaan ku siinay barbsoro ku soo noqonayaa qadiyadii aad aaminsaneyd oo aad taageersaneyd kacaankii oo aad ka mid ahayd goorba ka baxday aniga aniga waxa ani asaga waxaan kala baxnay waxaan ahay dhalinyaradii Yurub ka timid oo su'aalaha badneed oo qaladaadka tusiso kana samaysay kana samaysay kana samaysay anoo guri leh oo Ismaaciil leh madaxweyne ku xigeen ayaan horta mucaarad kala noqonay aniga iyo madaxweynaha 1975 wadaadadii markii la dilay laba bilood kama dambeynay aniga oo New York ka imiday shirki haweenka waa ka tagay kadib aniga asag wax dambe isku darsanay mana laakiin waxaan ahay family ka mid ah revolutionka oo muxuu ahaay dawliga ka hor laakiin waa la dhacsanayd wax walba maya dhacsanaan ma weligay lama dhicin anagu waxaanahay dadka ardayda ku soo barbaartay Yurub oo ba militariga naceeb laakiin waa evidence nolol xaq ah markaas aan wuxuu ugu fiicnaan ku sheego maxamed siyaad adoo ku wacayaad taqtaraad tahay taqtarnimadaadu ku weydiinaa waa yacni wuu consider garan jiray dadka mutacallimiinta aniga siyaasadu leh iso qorqubado axmed wuxuu leh kan iso sameey birina wuu ku qodbadayna talent ka soo laha marka wuxuu isticmaali jiray dhalinyarada all work of marti professional na wuu isticmaali jiray laakiin waxaan tusin jiray qaladkiisa markii dambana deewati asagay odigayga iska hor yimideen oo arintii waqooyi iyo dagaaladii waqooyi oo maartay marka qofkii xoog badnaa asagoo ahaay xabsi buu maartay 6 sano oo ku hayay marka yani waxaan kaaga wadaa kacaanka kan waxna waa qabtay waxna waa baabash yet bal sodon ka sano dadkan USA isku sheegay wadankan maxaa loo xasilin waa waa yahay bal soo ka weydiinay bal soo waxaan rabnaa kooy sagaashankii beesha laga saaray madaxweyne maxamed siyaad barre waa tii jabhadii kacayn ciidid iyo maxaa jiraa cali mahdi ma la isdhihi karaa hadii loo kaadin lahaa qaladaad way jireen laakiin hadii qalad lagu saxo sax ma yimaado maxamed siyaad barre hadii jabhada USA ay u kaadin lahaayeen waxba sax ma laha mislaha qofku maya ismalihi qofku sidiisa hadda hadii adiga ceega lagu qabto waxa ugu horeeyo aad ka fikiraysaa hal shay waay waa in ceegada iska fujiso maxamed siyaad barre wuxuu ahaa ceega umada ku dhagan oo ahaa jabhaduhuna waa ku qasbanaayeen inay ka adkaadaan oo dictatorka meesha ka saaraan haddii ninkaas uu hal sano ama laba sano u dheeriyo uu heli lahaa Soomaaliya waxay noqon lahayd meel uu genocide ama massacre waxa la yiraahdo oo ka dhacay hal leeyta waxaan rabaa marka jabhaduhu anigu qaladaad ma la dhihi karin waayo waa dhex taagnay anoo yar oo dhalinyarahan dhex taagnayn jiray waa ogahay waxa ay sameeyeen laakiin markasta anigu badiil ima noqonayso mana qabo mana u arko in la dhaafsiyo in maxamed siyaad barre loo dhaafo tusaale waxa kugu filan hadda sida ay doctor sidoo u sheegtay qeyr Allah siiyo dadka reer waqooyiga ah waxay ahaayeen dadkii Soomaalnimada dhaliyay ahaayeen waxay ahaayeen dadka calanka Soomaaliyeed iyadoo hargeysa ay dowlad noqon karto dadkii geeyay ahaayeen dadkii midnimada dhaliyay oo Soomaaliyeen isu keenan ka shaqeeyay ahaayeen Aadan Cabdulle iyo Cabdirashiid haday wax ka qaldameen dowladdu ma kuraasiyeen ay ahaayeen oo qabiilii waxa uu la isu riixay kacaanku markuu dhashay rajis lahaayeen inay rajo helaan rajadoodu uu baabi'iyay markii dambana wuxuu dadkii sharafta lahaa ee Soomaalinimada u taagnaa ee calanka Soomaaliyeed iyagu calan yeelan kara keenii buluug ahay nala qaatay ku qasbay
إني سومالي نمد العان حدا ما أنت ماشي مرايا ودكته سياد تورسيد وغشا كيس دادك اللا أروريو حدا حمر إكاشا كيس إلا ده وحلقاء أروري ماشا الله بلحبي وحي أهاي إيقا بس هل ويلا كجري وعربة ساسانو مالينا ها كنتو كوضو هل ويلا كجري مركا وحي أهاي مركا محام سياد بره واحد دالك وكوهاي ما أهين وح ما أنت أنه هدا أنه أنه تورسيد إيدادة إلي جوكتو أدي إلي جوكتو سان بيهن غبو أنا يسنو تلفشن كان فردنا ما أهين وحي إيقا أمد هاي ساتا لونا بهنا إن لغا أتكاد ما شان الله قصار محمد فارح جديد مرك إيوه علي مهدي محمد وحي أهاين دور من دور رب صومالي صوبحي أهاين قارهان قبل هذا دحي بنادر دتك سيدي سهدان أبل كود الله تلمامن وحوي وعيان ضر أنا وحنا من سنة إن من كاس محمد فارح الله أن حريست ما أنتوا النجاح وصية دوق حج علنا ونوليه وحدينا مالين تاس واستاجي لهن إن كديكتاتر كأهين مركي هرنا شرع در هذا كويمت مركي دمنا ديجا ومد الصومالي يدبرنيست إن لقى أتكاد وحديثين وإستاجي لهن وحي أهان لهد أيان درق من الصومالي أسوهي لكن حلقة دحل وحلقة دحلي هل سؤال أحمد الكويتي هاي وحاتري محمد سياد أساقا كياني نبكى لن أمانتا يو إي سي إيو حيث محلها قبل الله بضان إيكو نولين وحام كون شيغايا دولة دا الصومالي لان وحي لبربر لسنتين مركي علي مهدي إي أي ديد إي قبصي 91 18 مي أيه غودن كخمسين. تلات تقول رئيس السمين وحي هذي دباشين قبائل ذي الدجناي وأيه قال الدجال ماي. إلى الله شيئا. وحي سمين لو أن أوردر إلا مانت إتاجنتا. دولة ديمقراطية وصدق حسب فود وجلايان. نبضنا أي شرتو. محا لغوة مقدشو وحيا بها لغوة وحاكمنا محا سوء تورسد وارنتل محا مقدشو لغوة سياد برون با دبا تاغن تاية محا لغوة دولد سومالانو إلا ما انت تاغن ايدا انت المعنى اياد سوء قادي اياد انا قدرنات سيفل ووركي دولد محو هاي امت سومالي او تاكس باير اه ان محو هاي ديارد اللوقاتو ايكاريال لوقاتو ولا رشاي حمر مية كده عادي سياد برا حكومة دي سي مو كادي ما يوارن ليبك أقول بدن سمال لام بيجارتي سمال لام ما أنت ماشي تاعن تاعي ومدد إسرابه وإسكي إمارة دبات وإمارة واي يو إس سي يصدق كسرو سياد برا لغير دي أي أسمي وين دولة ده سمال لان أو هبين كسر ساعة صوته ولا بد يحرر أجرته أن دولة دي ما نجرت وارد أرسل تورسده سكوا بنا نجواري سواي أرسل دولة دي ما كمان شكل بحذي دت فر بدن عشوا عش سكوا الرسم أصوم عليه ذو فر بدن لكن واحد ربع عوض أنت أن كجرن كر إن كتل معمو هرت يو إس إس دي إف إس أنا ما كلام أهم يو إس يو حي هاد جبهة أد وقبل لارن إس أنا يو يا مارتي إس إس دي شعبيا يا عسكريا لا بضرب عيدنا هان الشعب أهم وقبل لارن مدة لبعض أن ربعين عن تلمام هو هاي يو إس دات كيفون ركواها إنستوشن هذا دسلها إلا بعض أن تناسل ككد لين لها ويد انتين وحي كلا هاي على ورديق لي الله أن حريستو اسمع الجمعة على هذا شيء كنا سأدي أنا مركب واحد قبعة محال ما استوبيها عن شيء نبض لوجو ما استوبيها عن شيء قرط لبعض أن المكي ماشى كبحين مرة وأي أول رديون حمر لقب صنب إيجيريودين وحي أبيه سببته أي وحي هاد مركب دات كي كلا قبان لها لبعض يقضي مركز كونفورت وقت كان dadkii kala qabalahay waxay ahaayeen dad already passed away dhintay meesha ka baxay sababta koobaad waa taas talabaad waxay tahay muqdisho waxa saaraa cadaadis caalamiye hargeysa cidbiisii ku ahma jirin Ethiopia iyo igad ur goboleedka igad ama adduunyada oo dhan Soomaaliya meesha looga loolamaayo siyaasad ahaan waxay ahayd caasimada caasimadu waxay ahayd base-ka Soomaaliya oo lagu kala safan yahay tusaale anoon magacyada sheegin labadii hoggaamiye xamar isku qabtay qaybna Ethiopia taageeris qaybna Kuwait taageeris sababta maxay ahayd regionka carabta wuxuu taagnaa in nin kamid labada nin ay taageeraan regionka East African wuxuu taagnaa in labada nin kamid ay taageeraan tasdaxad waxay ahayd waa ku raacsanahay qaybtaas iyadaan ku raacsanahay doorashada waxa waaye tanaasul aan haysta dadka Muqdisho ka soo jeeda ee jabhada UC dadka base ka waa tanaasul ma lahayn wana ma santa wa ma santa dadras waxaan rabaa سيدا هذا سؤال شنو ويدي بروفيسور أحمد ما وحى كلقو ما نيت لبك هذا بعديك عالشكتي أو 75 كسر بالعادي سياد برأو وذي إن لقو فير صدو إلا هير بيش أيك جرتبه مسوحى يا هيد سيدا هذا العادي أو عديد عالي يجيب هذي إنا يكعان بديك ولا سهلين هذا الرجيم والبهدو قبوبه أو ميردر نقضه ولا لدق على ما I don't deny إلا لدق على ما وين هذا
لكن قابك لو لدى قال لمي أما قابك لو قبح شيء وحي كدن بي أيها غلقها ما يتفهمي سأل لكن إلا لدى قال لمي هاي إلا اسكعليو إلا اسكعليو الرجيم قصته مارتي وحي يلوي وقد سمعت ترسل إلا اسكعليو وي أهيد أنا وحن ديدنا هاي إنا ترى هذين رجيم كي سياد برهو نوا زيرو زيرو النيل الدنيا وحبضنا على خبطي لكن رجيم هدو قبوبو قبيالك يبولين يدقال يمالين بقفل الدلاية وكان كنت ويل ماشي لقي سرق يعني فيري وحو كده عاد داون تو ذا درين انت خانا بلا عدو كده عاد رجيم كاس مركي اللي سكعلي ويه لكن قاب كل سكعلي يمانت وحا قال ديفين حمر دح ذا يا مال والبقرح كده عاد واي اسمه قبن كرت هذا وحا لا ده مركا أبو سيادة وإله النوس وعلي هذا مركي المال وحا كويس سنين ما قال هذا النمط هذا كويس waa yaa si guud hada siyaasadda marka aad u fiirso dalka dib ugu soo noqotay sida hadda ay wax u socdaan marka kan imaano gabagabaan joognaa barnaamij waqtigiisa iga gabagaba ah sida wax kugu muuqdaan siyaasadda sida hadda ay u socoto madaxweyne maxamed cali farmaajo afartii sano gabagaba ah waxa ka horreeyay madaxweyne xasan sheekh maxamuud sheekh shariif ba ka sii horreeyay doorasho olole hadda la aadaya oo xildhibaanadii 100 irga qofka soo dooranaysa sidee hadda dhaktoraysa maryan ay wax ugu muuqdaan والله to be honest with you أنا هو federalism واحد يرى أن فان كسور جدا وحن أي باش عالم كنا مو قصبتي إن ما ملكو بلاتيو أو مدحويني يالا واجرا federalism ما أرته أو autonomy الرجالة واحد يرى جرو أو power كيم ما أرته central كها إلا كلا قيبيو أو لا قفيفيو لكن federal federal هاي federalism in this country applicable ما هو هذا أركيدونتين هذا وح كل قبيلة كل سنتا مد والبحوير مد حوينها هاي أرجع والدولة دي ده and diminished بين نقط سواء كرت ما فوضى سعته أنا قلت تأثرت وانكسر جدا وحاسنا وحنا وقص بوح وايد الدولة دي تجريها يبطل أو سبر كو تامسي هشيس دعي مايو حمر بان الوبا بي بلا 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 هذانا فيدراليزم اللي قال اه واي واه ما سنتها بروفيسور محمد سوق قبل نساء انا وحن اسلي هذا مدحويني امام القبلي دو هشيين شرع دورشا لا غري غدي الله اسكو راعي ادو رجد وافي عنتا سوماليو دورشا اديش هب اسكلي دتو هج جبناتو لكن انا وحنا امسنا ان رجد اسكفي عنتا هي مر مدحويني فيدرالك ان ليس دورتا دو اوغلاده انا ددك ادك اوغ سو هرجيدان كميدان 4 سنه لا سو دافي marka hadii laakiin doorashada hadda uu ogolaaday heshiis adduunyadu ogtahayna la kala qortay waqtigeedu hadda wax yar u jiidmaalo yarba bilooyin ama bil ama lababa ha galaanay laakiin Soomaali is dooranayso waxaan is leeyahay waa ay tii wanaagsan waaye waana soo dhaweyna waaye doctoraysa Maryan Haaji cilmi gudoomiyaha ugu horeeyay ururka haweenka ee aqoonyan Soomaaliyeed wax badan oo kacaankina qayb ka ahayd wax badan caawina la falanqaysay iyo doctor Ahmed Araayo Umar aqoonyan Soomaaliyeed labadiina baad baad idinku mahadcelin Oh, I'm not sure. أنا أقول علي عمر عبد الله برامج كايدين تبيني محمد يرى سكو سودوي إن برامج عين كانوا كلا عن كوكول ميدونر لما أنت يدو سكو دوبان السلام عليكم ورحمة الله وبركاته Sony.